السلام عليكم ورحمة الله وبركاته أيها الأطفال أعزائي المستمع الأول الابتدائي، أقدم لكم تعلم اللغة الإنجليزية مع صديقكم الوفي فرانكي الضفدع الشجاع. إذن هيا لنتعرف على حصة اليوم. إذن أقدم لكم الآن أيها التلاميذ الأعزاء صحيح 7-5 من كتابكم المدرسي أكتيفيتي بوك سوبر ماجيك الخاص بالمستوى الأول الابتدائي 7-5 Page 5 Ready for school؟ هل أنت مستعد للمدرسة؟ هيا لنقوم بالنشاط المهم. Listen Match Write Listen Match And write Listen Match And right. Listen, please. Pencil case. Pencil. Eraser. Backpack. Coin. Pen, book, notebook, marker, and ruler. إذن لنستمع مرة أخرى ونقوم بقراءة هذه الكلمات اللافتة. Pencil case. Pencil, eraser, backpack, crying, pen, book. Notebook, marker, ruler. إذن لنقم بكتابة الكلمات وربطها مع اللائحة، أسماء اللائحة للكتب والأدوات المدرسية. هذا الشيء يسمى eraser، يجب كتابة eraser هنا. هذا الشيء يسمى cry، معناه قلم ملون، يجب كتابه هنا cry. ما يسمى هذا كتاب book. مسطرة تسمى ruler، يجب كتابة هنا ruler book cry. Eraser. قم بكتابة هذه الكلمات. Eraser. Crayon. Book. Ruler. هذا الشيء يسمى pencil. القلم الرصاص. Pencil. وهذا الشيء يسمى ملون. قلم ملون. Eraser. Crying أعتذر crying pen pencil pencil case pencil هناك كتابة pencil هناك كتابة pencil case pen القلم الحبر notebook and marker and marker مبيد. Backpack eraser crayon book ruler pencil
باسل كيس. بان. نوتبوك. and marker. ثم ربط الكلمات أو ربط الصور بهذه الكلمات أو هذه الأسماء الخاصة بالأدوات المدرسية لننتقل إلى الصفحة الموالية. إذا نتمم أيها التلاميذ الأعزاء المستوى الأول ابتدائي، إليكم التصحيح، الأنشطة الخاصة بكم، الصفحة السادسة. كنتم فعلا متميزين في الفيديوهات السابقة. إذن لنستمع. What is it? What is it? Qu'est-ce que c'est? باللغة الفرنسية ماذا يسمى هذا الشيء؟ What is it? Repeat please. عيد. What is it? What is it? What is it? It's an eraser. It's an eraser. إذن هذه ميمحات. It's a good. It's a book. إذن يجب كتابة كلمة book هنا. It's a book. It's a good. It's a crayon. معنى قلم ملون. It's a No. Try again. Good. It's a pencil case. It's a... What is it? No. Another way. Good, it's a ruler. It's a... What is it? Good, it's a notebook. Oh, very good. It's a backpack. Excellent. It's a marker. Oh, very, very excellent. It's a progressive. It's a pencil. إذن يجب علينا كتابة pencil هنا. هذا يجب كتابة book. It's a book. It's a crayon. قم بكتابة crayon هنا. It's a pencil case. It's a rule. It's a notebook. It's a backpack. It's a marker. It's a pencil. Pencil. Very good. Very good. إذن لنكتفي بهذا القدر أيها التلاميذ الأعزاء، وللقاء آخر إن شاء الله. وتتم ready for school. Ready for school. و فرانكي الطفل الشجاع. Ready for school with your friend. Frankie the frog. Listen and check. Then استمع جيدا ثم حاول الإجابة على الأسئلة. Listen and check. Right. Listen. Check. C'est-à-dire mettez une croix. تعلم. And write. This is Bella. This is Max. Okay. Look here in the backpack. Pencil. Okay. Eraser. Okay. Crayon. And this is a pen. Right here, pen. Pen.
Pense. Ok. Check. Raise. Check. Client. Check. And pen. Ok. Here. Pencil. This is. Oh no. Max don't have an eraser. Marker and ruler. Yes, right here, ruler. Ruler, yes, check. Pen, yes, check. Notebook and pencil case. Pencil case. Pencil case, check, yes. Pen, yes, notebook and book. Right here, book. This is a book. This is a ruler. This is a pen. And this is a ruler. إذا نحاول كتابة pen. وهنا كتابة ruler. هنا كتابة pencil case. هنا كتابة book. لننتقل إلى الصفحة الموالية. أيها التلاميذ الأعزاء، سوف نقوم بتصحيح الصفحة 9 من كتاب activity book الخاص بكم. مثلا لدينا هنا pen، يجب علينا إيجاد الكلمات هنا في هذا الجدول. مثلا pen، لاحظوا جيدا المثال. إذن سوف نبحث على backpack. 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 لا، إذن backpack يجب علينا أن نقوم بإيجاد هنا backpack. Backpack. هذا هو المعنى ديال backpack، هي المحفظة. Notebook. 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 Voilà. يجب Notebook. لاحظ. Notebook. Notebook. هنا book. هنا يعني book. book. هنا pencil. هذا جيدا. هنا pencil. Pencil. هنا pencil case. هنا يعني pencil. هنا pencil case. كل هذه الكلمة pencil case. هنا رولر. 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 شوفوا فين كاين رولر. فوالا هاي رولر.
رول هذا يسمى بي كراين. كراين وهذا يسمى ب رايسر. رايسر يروحيد باك باك notebook book pencil pen pencil case eraser crayon ruler. إذا بحثنا على جميع الكلمات هنا في هذا الجدول. إذا من خلال البحث ديالكم من خلال البحث ديالكم هنا في هذه الكلمات سوف يظهر لكم هذه الرسالة المساج. إذن نكتفي بهذا القدر وإلى لقاء آخر أيها التلاميذ الأعزاء مع فرانكي الضفدع الشجاع.